أعوذ بالله من الشيطان الرجيم واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان የዛሬ ቆይታችን ከሱረቱ በቀራ 102ኛው አንቀጽ ላይ ነው የምንነሳው። ያን አስመልክቶ እስከ 106 ድረስ ሰበብ ኑዙል የተጠቀሰላቸው አሉ። ያው ገጹ የሚያልቀው 105 ላይ ነው እና ያንን የሰበብ ኑዙሎችን ለማየት ስንሞክር ወደ ተፍሲሩ ከመግባታችን በፊት أخرج ابن جرير عن شهر بن حوشب ابن جرير شهر بن حوشب كتباله قلسب زقبوال قالت اليهود أيهودوش قالوا إلى انظروا إلى محمد يخلط الحق بالباطل يذكر سليمان مع الأنبياء أياتود لب بلوسكي تملكتوا محمد እውነትን በውሸት ይቀላቀላል። ይሄው ሱለይማንን እንኳን ከነቢያት እየቆጠረ ነው አለ። ሱለይማን ነቢይ አይደለም፣ ጠንቋይ ነው፣ ደጋሚ ነው ሊሉ ነው። ወኢነማ ካነ ሳሂራ ሱለይማን ደጋሚ ነበር አለ። የርከቡ ሪህ ንፋስ ይጋልብ ነበር፣ ንፋስን ለትራንስፖርት አገልግሎት ይጠቀም ነበር አሉ። ፈአንዘለላህ ወተበዑ ማ ተትሉ ሸያጢን የሚለውን ይህን ቁርአን ምዕራፍ አወረደ። وأخرج ابن أبي حاتم عن أبي العالية ابن أبي حاتم كأبي العالية زكبوال أن اليهود سألوا النبي صلى الله عليه وسلم أيهودوش نبي طيقوا زمانا
عن أمور من التوراة لرجيم كزي سلا أوريت كلو نجروش تيجواتشو لا يسألونه عن شيء من ذلك سلزا نجر منم نجر يتيجواتشو رسول إلا أنزل الله عليه ما سألوه عنه سلسو يتيجوتن أيهودوش رسول يتيجوتن نجر الله بياورد الله تجرنجي فيخصمهم بزاي بكركر عشان نفاجئ يا الله ملكتنا فلما رأوا ذلك قالوا هذا أعلم بما أنزل إلينا منا إيه ودنيا كتوردوا يبلت أواكينو مالتنا قالوا وإنهم سألوه عن السحر وخاصموه سندقم تطيقوا يا الله ملكتنا تكراكروا النسو فأنزل الله واتبعوا ما تتلو الشياطين ينبلون الله أورد إلى كذا واتبعوا يملون بزي مكنات أورده من مالتنا واتبعوا مالت تكتلوا مالتنا ما تتلو الشياطين سيطانوش يمي على بوت النقر على ملك سليمان بسليمان نقسنا له وما كفر سليمانم الكادم ولكن الشياطين كفروا نقر قل يكادوت سيطانوش نايتشو مكناتو سيعلمون الناس السحر رسولج دقمت يستمروا عنونا وما أنزل يوردونهم على الملكين ببابل بابل بتبع لبوتا عراق استعلا بوتانو هاروت وماروت هاروتنا ماروت بتبعلو ملائكቶች يوردونهم يستمروا سيطانوች ነው وما يعلمان من أحد سيستمروا معنن ما يستمروا عندنم أكل حتى يقول اسكلوا الدرس إنما نحن فتنة إن يعقوا فتنانا لفتنا يتلاكنا فلا تكفر تو دقمتن بممار አትካድ እያሉ እየነገሩ ነው የሚያስተምሩት ከዛ እየተነገራቸው ሰዎች ደግሞ فيتعلمون منهما ሃሩት ማሩት ከተባሉ መላእክቶች ሰዎች ይማራሉ ما يفرقون به بين المرء وزوجه ግለሰብን ከምስቱ የመለየት ድግምትን ይማራሉ سحر التفريق ባልና ሚስት የመለየት ድግምት የሚባለውን ማለት ነው وما هم بضارين به من أحد الناس بزي يمليت دقمت من مراجعه لاي ما نلم يقولوا عيدلهم إلا بإذن الله والله فكاد بستكر لا الله عندك كدك هو السبب بطل كقدر بطل يقولوا يبيجوا ويتعلمون يمارالو ما يضرهم يقولوا عيتشون نجا ولا ينفعهم يما يتكماتشون نجا ولقد علموا بركة ما وقالوا لمن اشتراه يقيروا سو ما له في الآخرة من خلاق لقد يعلم لسو اطافنتا درشا يدالله بركتم أو قالوا إلى كده ياوقوا بكناتهم استماري ملائكة وشي ينقرون ميستمروا ولا بئس ما شروا به أنفسهم راساتهم يقيروا بتنقر كفايلا لو كانوا يعلمون يمياوقوا بهولورو إلى ولو كانوا يعلمون ما ينفعهم ما قدموا على هذا العمل المشين مالتنا بزيد أياف سرا والضلال المبين قلت سبونا تمت لاي من بالهونو بالتسمارو ورسو ممار بالهدو نبر إيانا الله يوكساتهم ولما تركوا دين الله يالله أنا هيمانوت بتو جزء اتبعوا بدلا عنه بسوا تلواج تكتلوا ما تتقوله الشياطين كذبا سيطانوش بوشت يميلوت النجر تكتلوا على ملك نبي الله سليمان عليه السلام بنبي الله سليمان قطر لاي حيث زعمت أنه ثبت ملكه بالسحر سليمان ينقسنا ኃላፊነቱን በድግምት ነው ያቆየው እያሉ የሚሉትን ተከተሉ ይላል እውነታው ግን ወማ ከፈረ ሱለይማን بتاعات السحر سليمان ድግምትን በመስራት አልከፈረም አልካደም አልሰራም ነው ድግምትን የሰራ ድግምትን የሚሰራ ሰው ምንድነው ማለት ነው ካፊር ነው የሚል ነው ማረጋገጫ ያደረገ ያለው አላህ كما زعمت اليهود አይሁዶች እንደሞገቱት ድግምትን በመማር በመፈጸም الكاذب ولكن الشياطين كفروا حيث كانوا يعلمون الناس السحر
ሰዎችን ድግምት ያስተምሩ በነበሩ ጊዜ የካዱት ሰይጣኖች ናቸው። ወዩዓሊሙነሁም السحر الذي أنزل على الملكين መላእክቶች ላይ የወረደውንም ድግምት በሚያስተምሩ ጊዜ ሃሩተ ወማሩት እነዚህ ሃሩትና ማሩት የሚባሉ መላእክቶች የወረደው በመዲነቲ ባብል بالعراق ኢራቅ ውስጥ ባብል በተባለ ከተማ ላይ ይላል። ለምንድን ነው አላህ መላእክት ልኮ ድግምት ያስተምሩ ያደረገው? ምን አስፈለገ ቢባል امتحانا وابتلاء للناس ሰዎችን ለመፈተን ለመሞከር ብሎ ነው ይሄን ያደረገው አላህ ሱብሃንአላህ። وما كان هذان الملكان እነዚህ ሁለት መላእክቶች አልነበሩም يعلمان اي احد السحر ማንንም ከሚማርባቸው አካል ድግምትን ያስተምሩትም ነበር حتى يحذراه ويبين له بقولهما انما نحن ابتلاء وامتحان للناس እኛው እኮ ለሰው ልጆች ፈተና ሙከራ የተላከን የድግምት አስተማሪዎች ነን። ይሄን አውቃህ ነው መማር አለበት። እንደው ተማር ሳይሆን ተው ይቅርብህ አትማር ነው እያሉ የሚያስተምሩት ማለት ነው። فلا تكفر እያሉት فلا تكفر بتعلمك السحر ድግምትን በመማርህ እንዳትክድ ይሉታል። فلا تكفر بتعلمك السحر فمن لم يقبل نصحهما تعلم منهما السحر የነሱን ምክር ያልተቀበለ ሰው ምን ያደርጋል? ድግምቱን ይማራል በግዴለሽነት ማለት ነው። ومنه نوع يفرق بين الرجل وزوجته ከዚህ ከድግምት አይነት አንድን ግለሰብ ከሚስቱ የሚለያል ባልና ሚስትን የሚያፋታ የድግምት አይነት አለ። يزرع البغضاء بينهما በመካከላቸው ጥላቻ የሚባል ነገር ይዘራባቸውና እሷን እንዳላይ እሷም እሱን እንዳላይ መደባደብ፣ መናከስ፣ መቧቀስ፣ ሽማግሌ ማሰቃየት፣ ቤተሰብ ማንገላታት ይፈጠራል ማለት ነው። وما يضر اولئك السحرة اي احد الا باذن الله ومشيئته እነዚህ ደጋሚያን አንድን መካል በድግምታቸው ሊጎዱ አይችሉም አላህ የሻው ሲሆን በስተቀር ይላል። ويتعلمون ما يضرهم የሚጎዳቸውን ነገር ይማራሉ ولا ينفعهم የማይጠቅማቸውን ነገር ولقد علموا اولئك اليهود እነዚህ አይሁዶች ድግምትን ሲማሩ ከሰይጣን ወይም ከሃሩት ማሩት በርግጥ አውቆ ነው أن من استبدل السحر بكتاب الله بالله مصحف بأوريت دقمتن يقير سو ما له في الآخرة من خلاق ولا نصيب من حظ ولا نصيب من درشا من بال الدليل يوقونه ولبئس ما باعوا به أنفسهم حتى استبدلوا السحر بوحي الله وشرعه بملكوتاي ملكت بفتراوي دقاقي دقمتن مقيراتشو كفايلا ولو كانوا يعلمون ما ينفعهم ميتقماچون بياقوا نورو ما اقدموا على هذا العمل مشي بزي صياف سرا لاي بالتدافروا ولا دقمت بالهيدو نبر والضلال المبين ولزي قلص طمت سرا بالهيدو بالتسماروا نبر لا ولو أنهم آمنوا واتقوا نسوا بيامننا اللهم بيفروا نورو لمثوبة من عند الله كالله يمياغن الدموز خير لو كانوا يعلمون بلاج نبرة بيوقوا نورو إلى من يميتك ما تشون مدى ولو أن اليهود آمنوا بالله حقا فتككل اللي تعمل البيت من بيتقبوا فالله بيامن النزع يهوديوش واتقوه بفعل طاعته وترك معصيته تزازاتون بماكبر اقداوچن بمتو اللهن بيفروا نورو لكان ثواب الله خيرا لهم مما هم عليه النسو كاللبت يجيتاچو من دا بلاج بهونه نبر ይላል። لو كانوا يعلمون ما ينفعهم የሚጠቅማቸውን የሚያውቁ ቢሆኑ ኖሮ እያለ ነው። ወደ 104ኛው አንቀጽ ስንመለከት
يا أيها الذين آمنوا لا تقولوا رأينا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم يميلوا أنكز لاي سبب النزول الله وإذا تفسيروا كما قبعتاتشن بفيت سبب النزول أيتن مقباس لالبن مالتنا أخرج ابن المنذر عن السدي قال ابن المنذر كسدي زقبوال بلوال كان رجلان من اليهود كأيهودوج ሁለት ግለሰቦች ነበሩ አለ ማናማ ማሊክ ኢብኑ ሰይፍና ወሪፋዓት ኢብኑ ዘይድ ማሊክ ኢብኑ ሰይፍና ሪፋዓት ኢብኑ ዘይድ የተባለ ግለሰብ إذا لقي النبي صلى الله عليه وسلم قال وهما يكلمان يالله ملكتኛ ጋር ሲገናኙ ይሉ ነበር ሁለቱ እያናገሩት ሳሉ ያላህ መልእክተኛን ማለት ነው راعنا سمعك واسمع غير مسمع يلو نبر سبحان الله يدركت مجرشا الله مرطو كلاك ونبيك مقفاتر بايهون كما جمراو سبب النزول دكتور قم يا ملتنا على زاد القرطبي على محمد بن إسحاق لنا لما ذكر رسول الله صلى الله عليه وسلم سليمان في المرسلين رسول سليمان بمرسلوች ሲጠቅሱ قال بعض أحباره يزعم محمد أن ابن داود كان نبيا محمد عليه السلام ማለት ነው ረሱልን የዳውድ ልጅ ነብይ ነው ብሎ እየሞገተ ነው የሚል ትችት አቀረቡ ከአይሁድ ልቆች والله ما كان إلا ساحرا እንደው ጭራሽ ብለው ነው والله ደጋሚ እንጂ ሌላ አልነበረም سليمان ብሎ እንደነበረ فأنزل الله عز وجل وما كفر سليمان የሚለውን እንዳወረደ ያሳይ ابن كثير يتقصد حديث على وزاد حديث لبيد بن الأعصم الذي سهر رسول الله صلى الله عليه وسلم لبيد بن الأعصم اليهودي رسول الله يدقمت هذا الرجل سويين جمروان وقال وثبت ذلك مبسوطا في الصحيحين لبيد بن الأعصم بخاري مسلم لا بسفيو ترجعتوان انظر البخاري الى البخاري تبركت وتراس كمتوان في بدء الخلق بمن بالو بإعراف مسلم من ديو في السلام سلا سلام بميا وراو بإعراف وذكره الحاكم بنحوه وابن أبي حاتم والدر المنصور الان صدق سو ما نفس اللبن ነው እና ወደ 104ኛው አንቀጽ ስንመለስ ሲያናግሩ ሁለት ሰዎች ራኢና ሰምዓ ካይሉ ነው ጆሮህን አውሰን እንደማለት ነው ወስማ غير مسمع ስማ አትስማ እያሉ ይሄን ቃል ተጠቀሙ ነበር فظن المسلمون أن هذا شيء كان أهل الكتاب يعظمون به فظن المسلمون مسلموች ገበዱ ራኢና ሰምዓክሲሉ ሙስሊሞች ረሱልን እንዳከበሩ አድርጎ ገበቱ ወይም ደግሞ ነብያቸውን ማክበሪያ አጠራር ነው ብለው አመኑ አይሁዶች ራኢና ሰምዓከ ወስማ غير مسمع የሚለውን ቃል ሲጠቀሙ فقالوا للنبي صلى الله عليه وسلم ذلك لك አይሁዶች ሲሉ የሰሙትም ሰሃቦችም ለማን አሉ ረሱልን ራኢና ሰምዓከ ወስማ غير مسمع فأنزل الله تعالى الله ما ورد يا أيها الذين آمنوا أن تأمنات سوج لا تقولوا رائنا رائنا تقولوا على الله وقولوا انظرنا واسمعوا أبكا اسكن الرداء بلو إنجي واسموا يميلون سموا يميلون ورد وأخرج أبو نعيم في الدلائل من طريق السدي الصغير عن الكلبي عن أبي صالح عن ابن عباس كابن عباس الزقبي بن هلال قال رائنا بلسان اليهود السب الكبير አይሁዶች ቋንቋ ራኢና የሚለው ቃል ጸያፍ ስድብ ነው አለ ابن عباس فلما سمعوا اصحابه يقولون اعلنوا بها له ولما سمعوا اصحابه سለ ሰሃቦች ሲሰሙ ጊዜ يقولون اعلنوا بها له فلما سمعوا اصحابه يقولون اعلنوا بها له لك ሰሃቦችን ሲሰሙ ጊዜ ከፋርጋችሁ ጥሩት እንደዚህ ብላችሁ ይባባላሉ فكانوا يقولون ذلك ويضحكون ይሄን ይባባሉና የመሳለቅ የማፊዝ የማሽሟጠጥ ሳቅ ይስቃሉ ويضحكون فيما بينهم በመካከላቸው ይስቃሉ فنزلت فسمعها منهم سعد بن معاذ ورد سعد بن معاذ سمعوا فقال لليهودي يا أعداء الله أنت يا الله طلاتوج لئن سمعتها من رجل منكم بعد هذا المجلس لأضربن عنقه
ከዛሬ ቆይታችን በኋላ ይሄንን ቃል ሲደጋገም አንድ አይሁዲ ቢሰማ አንገቱን ነው ብለዋል። ደስ የሚል ወንድነት ነው። ትቢታችን እዛው ሰዱ ነው። قال ابن كثير وذلك أن اليهود كانوا يعانون من الكلام ما فيه تورية لما يقصدونه من التنقيص عليهم لعائن الله يلا رجمان بنسوا يهوننا አይሁዶች ለማነወር የሚያስመች ቃላትን ይመርጡ ነበር። ለሱ ይበልጥ ትኩረት ይሰጡ ነበር። فإذا أرادوا أن يقولوا اسمع لنا سمان لمالت سيفلقوا رائنا سمعك جورهن أوسن سيلو لمالت سيفلقوا يقولوا رائنا إلو نبا ويرون بالرعونة رعونا ليشفنوا فلقوا ليدبلقوا هي ما نور ياون سدد. وعن الحسن قال الرائن من القول السخري منه ما في شك قال جلاجن مونياجن اندمالت رائنا مالت ينجا موني اندمالت እና ይሄን ይተከሙ ይፈላሰፉ እንደነበረ ነው። واخرج ابن جرير عن الضحاك قال كان الرجل يقول عند ግለሰብ ይል ነበር ይላል። ምን ይል ነበር? አርዒኒ ሰምዐካ ጆሮህን አውሰኝ ወይም ደግሞ ጆሮ ስጠኝ ሲማኝ ለማለት ይሄን ቃል ይተከም ነበር። فنزلت الآية እቺ ቁርአን ይሄን በመቃወም ወረደች። وأخرج عن عطية قال كان أناس من اليهود يقولون أرعنا سمعك جورهن ستنلو نبر لرسول كيهودي يتوصل سوي حتى قالها أناس من المسلمين إتشين قال مسلم وجم اسكي دقموا درس معناتنا كلاي فلما سمعوا أصحابه يقولون أعلنوا بها له يسموت الهدون رسول بإفاء درقوا لمالتنا النبي مجر فكره الله لهم ذلك الله يطلع من على يا أيها الذين آمنوا لا تقولوا تو يقربوا هي تبيتكم قالوا عتبوا على الله. وأخرج عن قتادة قال كانوا يقولون رائنا سمعك يلو نبر فكان اليهود يأتون فيقولون مثل ذلك فنزلت أيهودوچم متو ይሄን አይነት ይሉ ነበር كزام الله يين قرآن أوردنا أوجزه. وأخرج عن عطاء قال كانت لغة الأنصار في الجاهلية فنزلت إيه رأينا يمينه يا أنصاروش يجاهلية قوم قانا برجنا إيه بما أوجز قرآن ورد شراشون أنصاروش يلو تنبرنا سيدقاقمت أيهودوچم من قد أجن ينبلو إن دقمتون يبياسا يعلم مالت. وأخرج عن أبي العالية قال كابي العالية يا أبو الخاري الشيخ نو إن لا تزقبوها إن العرب كانوا إذا حدث بعضهم يقول أحدهم لصاحبه سو عربوش سيان ناقروا عند سو عنده لله ولو نبر أرعيني سمعك جوروهن أو سنجلوان فنهوا عن ذلك إهن أتقاكم من هون تكلكلوا إلى إمام القرطبي ابن كثير ياسكمتوت سبب النزول إنه هو مياساي. كذا الله من على يا أيها الذين آمنوا إن أنت آمناتوا سووا لا تقولوا رائنا يملون قال أتبلوا وقولوا انظرنا بايهون بسومتك الشاب يالهون انظرنا يملون قال بلوال واسمعوا يتبالاتوا تنسموا يوردون ملكوت الملكتر وللكافرين عذاب أليم لك هديان السكاك قطعات على الله جوال. يوجه الله تعالى المؤمنين إلى حسن اختيار الألفاظ قائلا لهم يا مارن قالت وده ممرت الله أمانيوችን ሲያመላክት ለነሱ እያለ ያመላክታቸዋል። يا أيها الذين آمنوا لا تقولوا كلمة رائنا የምትለውን ቃል ለአላህ መልእክተኛ እንዳትሉ أي رائي أحوالنا ሁኔታችንን ጠብቅ ለማለትም ይጠቀሙታል لما لا تفلقون لأن اليهود يحرفونها ويخاطبون بها النبي صلى الله عليه وسلم إتشين قال يعزوننا أيهودوش رسولنا ينقرون باجتان يقصدون بها معنى فاسدا يتبلاش ترقم فلقون بد وهو الرعونة السم والجنة فنهى الله عن هذه الكلمة سدا لهذا الباب ينبر لمزقات إتشين قال تتقموا بلو أما جلتنا كلا تشو مالتنا. وأمر عباده أن يقولوا بدلا عنها باريوتو
በሷ ምትክ እንትን እንዲል ምን አደረገ? እንዲቀይሩ አዘዛቸው። ምን እንዲቀይሩ? እንظርና የሚለውን ቃል አይ እንظርና ነፍሀሙ ዐንከ ማ ተቁል ከአንተ የምትለውን እንድንረዳ ጠብቀን እንዲሉ وهي كلمة تؤدي المعنى بلا محظور ያለ ጥንቃቄ የተፈለገውን ዓላማ የምታሳካ ቃለች እንظርና የምትለው ቃል وللكافرين بالله عذاب مؤلم موجع ለካህዲያን አሰቃቂ አሳማሚ የሆነ ቅጣት አለላቸው በአላህ ለካዱ ሰዎች ما يود الذين كفروا እነዛ የካዱ አይወዱም አለ አላህ አይመኙም من أهل الكتاب ከመጽሐፍቱ ባልተቤቶች አይሁዲ ነሳራንም ይሁን የኦሪት ወንጌል ተከታዮች ወይም ሙሽሪኪን በአላህ ላይ የሚያጀጋሩ መጽሐፍ አልባዎችም ይሁን አን ينزل عليكم من خير من ربكم በእናንተ ላይ ከጌታችሁ የሆነ መልካም እንዲወርድባችሁ አይፈልጉም والله يختص برحمته من يشاء الله ግን በእዝነቱ ያሻውን ይነጥልና ያወርድባችኋል እነሱ ባይፈልጉም ማለት ነው والله ذو الفضل العظيم الله سبحانه وتعالى የትልቅ ትሩፋት ባልተቤት የሆነ ጌታ ነው ይላል ما يحب الكفار أيا كانوا ما بيهونوا ማን ከሃዲዎች አይወዱም ይላል ነሳራ ቢሆን አይሁዲ የኦሪት ተከታይ ቢሆኑ የወንጌል ማለት ነው አህለ ኪታብ አው ሙሽሪኪን የመጽሐፍት ባልተቤቶችም ቢሆኑ መጽሐፍ አልባ ሙሽሪኮችም ቢሆኑ أن ينزل عليكم أي خير من ربكم ከጌታችሁ የትኛውም የመልካም አይነት እናንተ ላይ ሊወርድ አይፈልጉም ማለት አላህ Subhanahu Wa Ta'ala قليلا كان أم كثيرا ትንሽም ቢሆን ብዙ والله يختص برحمته من النبوة والوحي والإيمان من يشاء من عباده كنبيነት ከመለኮታዊ መልእክት አስተላላፊነት ከኢማን የፈለገውን መርጦ አላህ ረህመቱን ያወርድበታል ማለት ነው ይሄ ሁሉ የአላህ ረህመት ነው ከባሪዎቹ የፈለገው ላይ መርጦ ይሄን ያኖራል والله صاحب الفضل العظيم الله يتلك ችሮታ ትሩፋት ባልተቤት ነው فلا خير ينال أحدا من الخلق إلا منه ፍጡሮችን የሚያገኝ ኸይር የሚባል አንድም የለም ከርሱ ቢሆን እንጂ ومن فضله بعث الرسول وإنزال الكتاب መልእክተኛውን መላኩና መጽሐፍን ማውረዱ ከትሩፋቱ አንዱ ነው ይላል ሌላው من فوائد الآيات ከ102 እስከ 105 ድረስ ባሉ የሱረት አልበቀራ አንቀጾች ከምንጠቀማቸው ፋይዳዎች መካከል ነው ምን ሱኡ አደብ اليهود مع انبياء الله የአይሁዶች ስርዓተ ብልሹነት ከአላህ ነብያቶች ጋር حيث نسبوا الى سليمان عليه السلام تعاطي السحر ወደ ሱለይማን عليه السلام ድግምት ስራን ባስጠጉ ጊዜ ይላል ደጋሚ ነው አሉ فبرأه الله منه الله ደግሞ وما كفر سليمان ብሎ አጠራው وأكذبهم في زعمه በሞገቱት ሙገታ አስዋሻቸው አላህ ሌላው أن السحر له حقيقة وتعذير في العقول والأبدان ድግምት የሚባለው ነገር እውነታ እንዳለ በሰውነትህ በአእምሮህ ላይ ተጽዕኖ እንደሚያሳይ ተሚሮ ስፔሻሊስት ዶክተር ያብዳል ይቀየራል ዓሊሙ ለአደጋ ይጋለጣል ሐፊዝ القرآن ሸይጣን ይዞት እንደገና ሩቃ ያስፈልገዋል ይሄ ምንድነው ድግምት ተጽዕኖ እንደሚያሳይ ረሱልን ለስድስት ወር ነው ያንገላታቸው በተለይ በአሁኑ ሰዓት ደግሞ ሰዎች ባልና ሚስት ለማፋታት ልጅና ወላጅ ለመለያየት ጎረቤትና ጎረቤት ለማባላት ጠንቋይ ቤት ልዩ ገበያ ያለበት ቤት ሆኗል ወይም ስራ ሆኗል ማለት ይቻላል አላህ ይጠብቅ والسائر كافر وحكمه القتل ደጋሚ እንደ እስላም ከሃዲ ነው ፍርዱ ተውበት አድርጎ እንኳን ያስፈልግም የሚገድል እስላማዊ መሪ ቢኖር መግደል ነው ቅጣቱ የሚለውን እንረዳለን ሌላው لا يقع في ملك الله تعالى شيء من الخير والشر إلا بإذنه وعلمه تعالى بالله ቁጥጥር ውስጥ
አንድም መልካም ወይም ክፉ የሚባል እንደማይከናወን በእርሱ ፍቃድና በእርሱ ዕውቀት እንጂ የሚለውን እንረዳለን። ሌላው ደግሞ ሰዱ ዘራኢ ምን መቃሲድ ሸሪዓ ወደ ክፉ ወደ ወንጀል ወዳልሆነ መንገድ የሚወስዱ መንገዶችን አስቀድሞ መዝጋት ከመቃሲድ ሸሪዓ ነው፣ ከሸሪዓ ዋና ዓላማ ነው። ፈኩሉ ቀውልን አው ፊዕልን ዩሂሙ እሙረን ፋሲዳ ማንኛውም ንግግር ወይም ተግባር ወደ ክፉ ነገር የሚያስጠረጥር ከሆነ ወደ ብልሹ ተግባር ጉዳይ ላይ የሚያስመች ከሆነ የጂቡ ተጀንቡሁ ወልቡዕዱ ዐን እሱን መራቅና ከሱ መጠንቀቅ ግዳጅ ይሆናል ማለት ነው የሚለውን እንረዳለን። ቃዒዳ ኡሱልን እያስተማሩ ነው በዚህ ሙፈሲሮች። የመጨረሻው አነ ልፈضለ ቢየዲላሂ ተዓላ ትሩፋት ችሮታ በሙሉ በአላህ እጅ እንደሆነ ወሁወ አለዚ የኽተሱ ቢሂ መን የሻእ ያሻውን የሚነጥልበት እርሱ ብቻ እንደሆነ برحمته وحكمته በጥበቡና በእዝነቱ በሱ እዝነትና ጥበብ ይሄንን ለፈለገው ነብይነት ለፈለገው መለኮታዊ መልእክት ለፈለገው ኢማን የሚሰጠው ማን ነው? አላህ ሱብሓነሁ ወተዓላ ነው የሚለውን እንረዳለን። የዛሬ ቆይታችን እስከዚህ ይሆናል። እናንተንም በሰማችሁ ተመልካችሁ እኔንም ባሰማኋችሁ እያልኩኝ ወሰለላሁ ወሰለመ ዐላ ነቢይና ሙሐመድ ወዐላ አሊሂ ወሰሕቢሂ ወሰለም